بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک برے پدا وش اتک کناں ما شمارا اے مراگش ماہ رمضان ءِ تہا۔ نماز اللہ سبحانہ و تعالی و بندہ ءِ درمیان ءَ یک تعلقے کہ بندہ اگاں چیزے لوٹی یا گپے کن، گڑا آ اے نماز کہ استے آ تعلق ءَ قائم کن بندہ ءِ گوں اللہ سبحانہ و تعالی ءِ گونا۔ بے شک فرض نماز، بلے فرض نماز ءَ چہ رند کہ نفل نمازاں کہ ما رمضان ءِ ماہ ءَ گیشتر نوافلانی اہتمام ءَ کنیں، نفل نماز وانیں، آ قیام اللیل یا کہ تراویح یا کہ تہجد ءِ نماز، اے ہما نمازاں، ہما نفل نمازاں کہ اشی ءِ بارہ ءَ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری ءِ روایتے، آ فرمائنی کہ وہدے کہ یک مردمے نفل نماز گیشتر وانی، گڑا اللہ سبحانہ و تعالی گوما نزیکی کن۔ و ہمینچو نزیکی کنت کہ اللہ سبحانہ و تعالی اے مردم پدا سک دوست بی۔ اللہ اکبر۔ آ سبب چی اللہ سبحانہ و تعالی دوستی ءِ گوں مردماں؟ آ اے نفل نمازی۔ او ہنچو کہ ما شپ ءِ نماز ءِ بارہ ءَ گوشگا اتاں، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک عظیم حدیث فرمائنی، ایھا الناس افشوا السلام واطعموا الطعام صلوا باللیل والناس نیام تدخلوا الجنة بالسلام۔ اے مردماں، سلام ءَ شنگ بکنے، مردماں ورگ بہ وارینے۔ صلوا باللیل والناس نیام، مردم کہ واب ءَ شپا، اے ٹیما تو نماز وان۔ پدا چی بی؟ تدخلوا الجنة بالسلام، تو پہ سلامتی جنت ءَ داخل بئے۔ اللہ اکبر۔ ادا واجہ نبی صلی اللہ علیہ وسلم مارا شمارا جنت ءَ داخل بیگے یک ٹکٹے دا، سوجے دا کہ تو لوٹے پہ سلامتی جنت ءَ داخل بئے، اے اے عمل ءَ بکن۔ و آ عمل ءِ توکا شپ ءِ نماز، شپ ءِ عبادت ہم گون انگو۔ و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے تراویحانی بابت ءَ، ہمے قیام ءِ بابت ءَ فرمائنی، من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہما کس کہ قیام اللیل قیام کنت، تراویح وانی، اے نیت ءَ کہ اللہ سبحانہ و تعالی اے اجر و ثواب دا ایمان ءَ گو، اللہ سبحانہ و تعالی اشی ءِ گوستگیں درستیں گناہ معاف کن۔ اللہ اکبر۔ او دگہ یک حدیثے ءِ تہا، اے حدیث ءَ چہ پیسر یک گپے اشی کہ رمضان ءِ ماہ ءَ کہ تراویح ہستاں، بازیں مردم اے تراویح ءَ نواناں، یکے وا نوانی، بلے لہتے کاینت کہ اے تراویح ءَ نیم واننت و درکایاں، یا دوئے وانت یا چارے وانت، یعنی تاک امام آخر تک گون نباں۔ اشکاں تو وہدے کہ امام ءِ گونا نماز ءَ سجینا ہلاس نہ کنے تو چی چیزا چہ پش کپتگے؟ اے حدیث ءَ اشکاں۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، ہما کس کہ امام ءِ گوما نماز وانی اور امام ءِ گونا وتی نماز ءَ ہلاس کنت، آئی ءِ واسطہ سجے شپ قیام اللیل، یعنی کہ سجے شپ عبادت ءِ ثواب لکھگ بی۔ اللہ اکبر۔ بلے تو عبادت نہ کتا، تو خالی امام ءِ گونا ونتا و ہلاس کتا و درتکگے شتگے لوگا، تو وپتگے یا کہ دگہ عبادتے کتا، بلے تی سجے شپ عبادت لکھگ بی۔ اللہ اکبر۔ اگا تو اے ڈولا نہ کنگا ئے، گڑا تو وتی اے ثوابا گار کنگا ئے۔ دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا اے گپ ءِ سرا عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔